خىتاينىڭ دۇنياغا قارىتىپ تۇرۇپ شەرقىي تۈركىستاندا تۈركلەرگە قارشى ئىرقىي قىرغىنچىلىق ۋە يوقىتىشنى داۋاملاشتۇرماقتا. خىتاي رايوندىكى مەدەنىيەت بايلىقىنى يوقىتىش ئۈچۈن زىيالىي، سەنئەتچى ۋە ئىلىم ئەھلىلىرىنى زەربە بېرىش نىشانى قىلماقتا. شۇ ئاندا داڭلىق يازغۇچى، مۇخبىر، سەنئەتچىلەرنى ئۆز ئىچىگە ئالغان 300دىن ئارتۇق كىشى لاگېرلارغا قامالغان بولۇپ، ئاقىۋىتى ئېنىق ئەمەس. شەرقىي تۈركىستاندا مىليونلىغان خەلق بىلەن بىرگە ئەدىب ۋە سەنئەتكارلارنىڭ ھەممىسى دېگۈدەك قاماققا ئېلىندى. سائادەت پارتىيىسىنىڭ ميۇنخېن رايونىدىكى ۋەكىللىرى دۇيسبۇرگدا شەرقىي تۈركىستان ئىنفورماتسىيە مەركىزىنى زىيارەت قىلدى. رايونلۇق شۆبە رەئىسى ھەسەن يازار، سائادەت پارتىيىسى ياۋروپا تەشۋىقات بۆلۈمى مەسئۇلى مۇرات گۇربۇز ۋە ھەسەن شىمشەك قاتارلىقلاردىن تەشكىل تاپقان ھەيئەتنىڭ زىيارىتىدە مۇھىم مەسىلىلەر مۇزاكىرە قىلىندى. خىتاي ئۆتكەن يىلى دېكابىردا قولغا ئالغان ئىككى كانادا پۇقراسىنى باشقا بىر كىشىنىڭ ۋاسىتىسى بىلەن جاسۇسلۇق قىلغان دەپ ئەيىبلىدى. خىتاي كومپارتىيىسى مەركىزىي سىياسىي قانۇن كومىتېتىنىڭ باياناتىغا ئاساسلانغاندا، كانادالىق سابىق دىپلومات جون كاۋرىڭ ۋە سودىگەر سپارونى خىتايدىكى بىر كىشى بىلەن ئالاقىلىشىپ، دۆلەتكە ئائىت سەزگۈر ئۇچۇرلارنى توپلاش ۋە جاسۇسلۇق قىلىش بىلەن ئەيىبلەنگەن. خۇاۋېي شىركىتىنىڭ يۇقىرى دەرىجىلىك باشقۇرغۇچىسى كانادادا قولغا ئېلىنغاندىن كېيىن، خىتاي يۇقىرىقى ئىككى كىشىنى خىتاينىڭ دۆلەت بىخەتەرلىكىگە تەھدىت يەتكۈزىدىغان پائالىيەتلەر بىلەن شۇغۇللانغان دەپ قولغا ئالغان ئىدى. ئىراننىڭ يادرو قوراللىرى تەتقىقاتىغا قارشى سەئۇدى ئەرەبىستاننىڭمۇ بۇ ساھەدە تېخنىكا ئۆتۈنۈپ بېرىش ئۈچۈن ئامېرىكىدىن باشقا بىر دۆلەتنى ئىزدەۋاتقانلىقى ئوتتۇرىغا قويۇلدى. يېقىندىن بۇيان پاكىستان، خىتاي ۋە كورېيە بىلەن يادرو ھەمكارلىقىغا بولغان رىياد دائىرىلىرى يادرو كۈچىنى ھەربىي ساھەدە ئىشلەتمەيدىغانلىقىنى بىلدۈردى. ئامېرىكا بولسا سەئۇدى ئەرەبىستاننىڭ يادرو قوراللارنى خەلق تۇرمۇشىدىن باشقا ساھەلەردە ئىشلىتىشتىن ئەندىشە قىلماقتا. ھىندىستان بىلەن رۇسىيە 3 مىليارد 300 مىليون ئامېرىكا دوللىرى قىممىتىدىكى تەيفۇن تىپلىق يادرو دېڭىز ئاستى كېمىسى كېلىشىمىنى ئىمزالايدۇ. رۇسىيە تاراتقۇلىرىنىڭ خەۋەر قىلىشىچە، رۇسىيە بىلەن ھىندىستان 7-مارتتا بۇ كېلىشىمگە ئىمزا قويىدۇ. رۇسىيەنىڭ 1980-يىللاردا ئىشلەپچىقارغان ئاكۇلا دېڭىز ئاستى پاراخوتلىرىنى رۇسىيەدە زامانىۋىلاشتۇرغاندىن كېيىن، ھىندىستانغا تاپشۇرۇپ بېرىلىشى مۆلچەرلەنمەكتە.